تربت ءَ اے ٹائم دگ ءَ ٹریفک ویل ءَ چار مردم بیران، چار ٹپی بوتگ۔ ٹپی بوتگیں مردم کراچی ءَ برگ بوتگاں۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ شہر تربت ءِ دمگ دیات ءَ میرانی ڈیم دگ ءَ ٹریفک ویلے بوتگ۔ لیویز بنشون ءِ ردا تیزی ءِ رپتاری ءِ سوب ءَ سے گاڑی ءَ وت مہ وت ڈک وارتگ۔ ویل ءِ سوب ءَ چار مردم بیران بوتگ، چار ٹپی بوتگ۔ دو ٹپی ءِ حالات نہ گیگ انت، ٹپی مردم کراچی ءَ برگ بوتگاں۔ بیران بوتگیں مردم محمد حسین ولد محمد حسن بلوچی بازار، اسحاق ولد سبزل کلگ، ابوبکر صدیق ولد فقیر محمد آپسر، عاقل ولد چارشنبے کلگ۔ ٹپی بوتگیں مردم شے مرید محمد علی آپسر، عارف ولد نبی بخش زیارت کالونی، رحمت ولد شداد بلیدہ، شیخ عبدالستار جوسک۔ اے ویل ءِ بابت ءَ اے سی کرم خالد ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ڈی بلوچ ءِ پاندہ چوک ءِ سرا یک گاڑی بوتا سرفے۔ ہمے چو اوورٹیکنگ اشی دگہ گاڑی ءَ را جتا، سپیڈ بوتگاں، آ گاڑی ءَ پدا دگہ سیمی گاڑی ءَ لگتا۔ دو گاڑی ءَ سک زیادہ نقصان بوتا، چار مردم آن دی اسپاٹ ایکسپائر بوتا۔ و باقی کہ استن ٹپیاں سیریس ہیں، کراچی ءَ ریفر کرتگاں، احمد رات شتگاں۔ اوور سپیڈنگ چی خاص وجہ بوتا، گونڈو بوتگاں، عمرش کسان بوتا ایشانی۔ ہمے مخلوق ءَ را گوشاں کہ موسم ضرور انجوائے بکنے، بلے وتی گونڈوانا گاڑی ءَ مدئے کہ وڑ سپیڈ ءَ بریاں، پدا جندے سرا مصیبت بہ باں، وڑے وڑ واقعہ بہ بی۔ ٹریفک ویلانی گروداری ءِ واستہ المی انت ایم 8 روڈ ءَ موٹروے پولیس تعینات کنگ بہ بیت۔ عکس کش ءِ ہوریا سرفراز شاہ، وش نیوز، تربت۔ نوکتریں حال احوالانی واستہ لائک بکنت وش نیوز تربت بلوچستان فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز تربت بلوچستان یوٹیوب چینل ءَ و پیسریگیں حال احوالاں چہ سرپدی ءِ واستہ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔